جاء في القصتين السالفتين كما جاء في البرنامج مخصصا للتقنيات والقواعد التي يجب احترامها في تحرير الموضوع الذي كان سميتها comment rédiger et mettre ensemble la thèse. Voilà. Je vais commencer tout d'abord par rappeler un certain nombre de règles universelles qui doivent être observées dans toutes les disciplines et partout dans le monde où on prépare une thèse de doctorat, dans le monde entier. C'est pour cela qu'on les appelle des règles universelles. D'accord? Que vous soyez aux États-Unis, au Japon, en Corée, au Mali, au Tchad, au Maroc, dans n'importe quel pays, il y a un certain nombre de règles qui doivent être absolument observées et respectées. D'accord? Alors je vais les énumérer une par une. Éventuellement, on pourra s'arrêter si vous avez des questions, si vous avez des compléments éventuellement. Alors, moi c'est ce que je vais commencer tout d'abord par les conditions préalables. Les conditions préalables, c'est-à-dire avant de commencer le travail de rédaction, il faut tout d'abord assimiler un certain nombre de principes. D'accord? Et le premier de ces principes, la première règle, bien sûr, c'est la maîtrise de la langue. C'est la maîtrise de la langue. La langue avec laquelle vous allez rédiger votre thèse, la langue de la rédaction. اللغة باش غادي تحرر وتروحها ما نسمحش لك انك ترتكب اخطاء لغويه. لكن من المفروض ان الباحث اللي تيوصل لمستوى ديال الدكتوراه خصو يكون متمكن من اللغه من قواعدها، سواء كانت لغه عربيه او لغه فرنسيه او اي لغه. Théoriquement, on n'a pas le droit, comme disent on n'a pas le droit à l'erreur. On n'a pas le droit à l'erreur. On n'a pas le droit de se tromper. D'accord? Il nous arrive, c'est vrai, quand je dis que nous n'avons pas le droit de nous tromper, dans certaines limites, bien sûr. Mais il est impensable, inconcevable que le doctorant, le chercheur, commette des erreurs de langue ou de grammaire qui, en principe, il est censé les connaître et les maîtriser depuis l'école primaire, secondaire, etc. العربية إن وأخواتها كما وأخواتها المبتدأ والخبر هذه أمور يعني من المفروض أنه يخص كل إنسان متمكن منها. نفس الشيء بالنسبة للغة الفرنسية. Ils doivent être en mesure de conjuguer les verbes dans tous les temps. C'est vrai qu'il y a un problème de concordance des temps. C'est une spécificité de la langue française. Vous savez que la langue française est la langue la plus bizarre. Il y aura أكثر خبراء اللسانيين شنو اللي يقولوا الكلام هي أكثر تعقيد وأكثر صعوبة من اللغات الأوروبية أخرى. اللغة الإنجليزية مثلا. أنا ستشرح اللغة الإنجليزية واحد الشكل يعني نوعا ما سهل. اللغة الفرنسية صعبة. هذا اعتراف الفرنسي يعني واحد الكلمة يمكن لك تكتبها
بطرق مختلفة. d'accord طن يمكن لك تكتبها طن زمان، يمكن لك تكتبها طن تي ا ان تي، يمكن لك تكتبها طن تي او ام إلى آخره. الأمور ما كايناش لغات أخرى، يعني اللغة الفرنسية لغة خير، هي لغة ماشي ما كتعتمدش غير على السمع التي كتكون حتى على الكتاب. اللغة العربية، اللغة العربية اللي هي شهادة كذلك كانت هي لغة صحيح نوعا ما معقدة وصعبة، إلا أنها لغة غنية جدا بالمصطلحات والمفردات اللي الغناء ديال اللغة العربية ربما ما كاينش مثيل ليه في لغات أخرى. هذه قواعد هي معروفة. La maîtrise de la langue est une condition préalable. D'accord ? Il est impensable qu'un doctorant qui a fait un bac plus 7, 8, 9, même plus, qu'il commette des erreurs banales, des erreurs d'une banalité que, par exemple, un collégien ou un lycéen est censé ne pas les connaître. Donc voilà, il y a المسألة ديال اللغة فيها علم أنه quand moi je le fais personnellement régulièrement, il n'est pas interdit d'avoir à ses côtés un dictionnaire. Pas interdit. Vous pouvez avoir un dictionnaire que vous pouvez utiliser pour transcrire exactement les mots. باش نعطيك واحد الكلمة ماشي عيب أنني ماشي نقلب عليها بالديكشنري، لكن من جهة ثانية واحد المسألة اللي ما كنديروهاش حنا ما كنعرفوهاش نديروها بزاف حنا كنغربا، لأنه ملي يكتب واحد الحاجة نعطيها لواحد آخر يقراها. نعطيها لواحد آخر يقراها، ماشي مشكل، لأنه بعض المرات فينا بعض الأخطاء ما كتبانش لينا، ما كنتابعوش ليها، ولكن ملي تعطيها لواحد آخر ملي تيقراها كيكتشف أن هناك كاين جمل ركيكة، جمل ما مبنياش مزيان، واحد المفردات ما مكتوباش بشكل صحيح وما إلى ذلك. فما فيها عيب أنه ملي كنسالي العمل ديالي كنعطيه مثلا اللي تيحرر اللغة العربية الأستاذ ديال اللغة العربية اللي تيحرر الفرنسية يعطي الأستاذ ديال الفرنسية، اللي تيحرر الإنجليزية يعطي الأستاذ ديال الإنجليزية يقرا ليه. ربما غادي وإن كان اليوم واحد العدد كبير من الأخطاء ولا هو الأورديناتور هو اللي تيصححها مباشرة، لأنه تيسطر على الثاني أنه ما ننساوش faut pas oublier d'activer la correction automatique. Quand on rédige, quand on écrit, il faut activer la correction automatique, sachant que l'ordinateur ça peut être parfois l'ordinateur il est quand tu as le mot داخل عنده في الميموار ديالو كيسطر عليه مع انه هو كلمه صحيحه. Donc il faut faire attention à ça. Bien. Alors, pour dépasser cela, donc la maîtrise de la langue, de la rédaction et avoir le verbe facile. Qu'est-ce que ça veut dire avoir le verbe facile? C'est-à-dire avoir la facilité de l'expression, la facilité de s'exprimer. D'accord? De s'exprimer par écrit. Vous devez faire attention à une chose, il y a beaucoup de gens qui ont le verbe facile oralement. Il y a beaucoup de gens qui parlent aisément. عندوش مشكل في التواصل، ولكن عندهم مشكل في الكتابة. والعكس صحيح، اللي تكتب مزيان أستاذ الله يجازيك بخير. كاين اللي تيكتب مزيان ولكن عنده مشكل في التواصل. ونعطيكم امثله ديال الناس مثقفين من مستوى عالي جدا، اللي كتقرا الكتب ديالو كتقراها من مستوى عالي، ولكن ملي كتصنت له في الاستجوابات مثلا ما تيقنعش. واحد المثال اللي كنعرفو عزل العلوي، العلوي مؤرخ في
يعني الضرعوي في الكتابات ديالو كيكتب بواحد الأسلوب يعني راقي جدا. الضرعوي ربما هو معروف خارج المغرب أكثر من أنه معروف في المغرب، ولكن الضرعوي ملي تصنتو في الاستجوابات في الإذاعة ولا في التلفزيون أو في المحاضرات في بعض الأحيان يعني ما كيعطاش هذاك الكلام ديالو، ما كيعطاش المستوى ديال الكتابات ديالو. وكاين شخصيات من هذا النوع هذا. داكور كاين غارموران، عشان كتعرفوا غارموران غران فيلوزوف فرونسي كيكتب مزيان، ولكن ملي كتصنتو الهضره داكشي ما كيقنعكش. والعكس صحيح، كاين اللي تيتكلم مزيان، كاين اللي عنده ديك الموهبه ديال التواصل الشفوي تماما، تيهضر مزيان، ولكن il est incapable de traduire ce qu'il pense par écrit. D'accord. Et quand il le fait d'une manière maladroite. كيكتب واحد الشكل ماشي كما كنعرف كذلك واحد النوع يعني من هذا النوع هذا. Alors, moi je pense que la langue, c'est la clé, c'est l'outil, c'est un outil, c'est un instrument qui vous permet, si vous le maîtrisez bien sûr, vous permet de transmettre et vous permet de communiquer avec le lecteur, puisque vous écrivez pour un lecteur. كنكتبوا القارئ، هذا القارئ الحال في البداية هي لجنة المناقشة، ولكن كنكتبوا كذلك سائر الباحثين، لأن كتبوا حاولنا تسمى المناقشة ديالها، كتوضع في الخزانة، كتقرا كيقراوها ناس آخرين إلى آخره. هذا الشكل الأول. Avoir un esprit de synthèse en évitant les détails ennuyeux. Un esprit de synthèse يعني تكون كتكتب واحد الأسلوب تركيبي، والواحد يتفادى اش كيسميوه بالعربية التفاصيل المملة. Il faut éviter les détails ennuyeux. Il faut écrire avec un style simple. Nous sommes des scientifiques. Scientifiques, mais chez vous, l'idée de la physique. Un scientifique, c'est quelqu'un qui parle un langage clair et simple. Alors, le scientifique. D'accord. Donc, quand j'écris, nous sommes dans des disciplines scientifiques. La géographie, par excellence, est une discipline scientifique. Et donc, quand j'écris, moi je décris une réalité, et je dois la décrire, et je dois l'analyser avec un langage, avec un style compréhensible et simple. À l'ASS, on a fait paraître ce famille, je dirais. Il ne faut pas chercher la complexité. D'accord. Et je ne dois pas aller dans le détail. Souvent, ça on le retrouve dans des thèses, dans des mémoires, surtout les étudiants qui tombent dans le piège de la monographie. اللي تيمشي انه يحلل المعطيات تعمق البحث ديالو للمعطيات اللي تقدر تكون في ليزانكس. ليزانكس غادي نرجعوا لهاد القضيه. ليزانكس سير اصلا في الملحقات، ولكن هو تيدخل تيقول واحد الجماعه شحال عندها من كميه وشحال عندها من كار وشحال عندها من موتور وشحال عندها ديال ما الفائده من هذا؟ شنو الفائده؟ ولا شحال من الحانوت وشحال من البيسري وشحال من البزار وشحال من هذا؟ هذه الامور ماشي ضروري انني نتكلم عليها، ربما نشير عليها، ولكن الارقام بالتفصيل هذوك لي طابلو نديرهم ارفان، نديرهم في الاخر في النهايه ونمشي عليهم. Donc avoir un esprit de synthèse en évitant les détails ennuyeux. Troisième règle. Éviter les répétitions et les redondances.
tikrar. Souvent, quand on rédige un chapitre, il y a une section, et qu'on avance dans la rédaction, on oublie ce que nous avons rédigé. Et nous tombons dans le piège de la répétition. Nous répétons ce que nous avons déjà rédigé, ce que nous avons déjà écrit. Donc, mal redondance, les répétitions, tikrar. D'accord ? Il faut faire en sorte que dans chaque page, dans chaque chapitre, vous développez des idées nouvelles. Des idées nouvelles que vous n'avez pas abordées dans les chapitres précédents. Bien sûr, il faut que tout cela soit construit autour d'un fil conducteur. Il faut qu'il y ait une logique. أنا بدي تنقرأ واحد الكتاب ولا واحد الفتوحة من الصفحة الأولى حتى آخر صفحة كيخصني نحس بأنه كاين واحد الخيط شنو تسميوه؟ خيط ناظر رابط تماما يعني الذي خصني نحس بأنه كاين واحد المنطق كاين واحد التسلسل في الأفكار ما خصنيش ملي نكون نقرا انني نقرا واحد الحاجه اللي قريتها ديجا او لا شي حاجه اللي كتناقض داك الشيء اللي قريته من قبل في الاخر. اذا تذكرتوا انا البارح قلت لكم بان الاطروحه ديال الدكتوراه هي بدايه المشوار ديال الباحث ماشي نهايه ديالو. بدايه عاد غادي يبدا كباحث. قلنا بان الميموار الماستر نقدروا نسميوه بانه مقابله وديه ماتش اميكال كنتعلموا فيه كندربوا فيه كندربوا على القواعد ديال البحث. لا تيز on n'a pas le droit à l'erreur. La thèse de doctorat, on n'a pas le droit à l'erreur. Et quand on soutient une thèse de doctorat, اللي كيجيو هذوك الاساتذه اعضاء لجنه المناقشه وتيمنحوك درجه الدكتوراه، يعني انه تيشهد بانك انت راك وليتي في المستوى ديال هذاك الاستاذ اللي كاين في اللجنه، بانك انت راك وليتي بحالو. كنشهد انا بانك راك وليتي بحالو. داكور. وبالتالي انه ابتداء من هذاك اليوم في الابحاث المستقبليه ديالك بطبيعه الحال ما كيخصكش تعطيك المستقبل الا سافيتي في لاكاز، لانه كيخصك تحسن من الاداء ديالك علميا لغويا وعلميا. D'accord. Donc éviter la répétition et la redondance. L'honnêteté intellectuelle qui exige la citation des références et des sources. الأمانة العلمية نسميه الأمانة العلمية. الإنسان هو اللي كيكون تيكتب بطبيعة الحال كيخصو اللي تيقتبس واحد الفكرة أو واحد الخريطة أو واحد المعطى إحصائي بطبيعة الحال كيخصو يشير المراجع اللي يخدم. L'honnêteté intellectuelle qui exige la citation des références et des sources. Malheureusement, ces dernières années, il y a une tendance fâcheuse chez beaucoup d'étudiants, c'est le copier-coller. Il y a beaucoup d'étudiants qui procèdent à copier, bêtement parfois, stupidement, à copier ce qui existe sur Internet. Ils trouvent des documents, des articles qui disent copier-coller qu'ils sont. طبيعة الحال حنا كنعرفوا به، كنعرفوه كأساتذة ملي كنقرا كنحس بأن الأسلوب كيطلع بالضبط كنعرفوا بأنه ماشي ديالو. أنا كنفضل بحث عندي طالب فيه أخطاء ولكن تنحس بأنه فيه مجهود فاضل لأنه هو اللي كتبو، أنا كنفضلو على واحد اللي مشى. الحل السهل هو الكوبي شبه. ليكون في علمكم أن اليوم كاين دي لوجيسيال اللي كيمكنلو يعطيك واحد المجموعة من الجامعات كتخدم به. ملي كيطلبوا طالب اللي تيجيب الميموار ديالو تيجيب لا تيز ديالو كيقولوا جيب لي une version numérique. جيبها لي كلين كلي ولا جيبها لي ان سي دي. كيجيبها لي كندوز على الاورديناتور هذاك اللوجيسيال كيمشي كيقلب تيجبد لي لي ريفيرونس كلهم كيدوز التكست كيسكانيه كله
تيجبد ليا كل جمله كل مفرده كل فكره الى اخره ونتخصص في الكلام. بطبيعه الحال هذا السيستم كيبقى محدود لانه il ne détecte que ce qui existe sur Internet. Malheureusement, ce qui est écrit dans les ouvrages, dans les articles de format papier, il ne les connaît pas. C'est à franche. D'accord. Donc l'honnêteté intellectuelle, الأمانة العلمية هذه قيمة خص تحضرها وخص تكون توفر في كل باحث. القاعدة الأخرى éviter les jugements de valeur et les subjectivités. هذا واحد كذلك واحد الخطأ كبير كيسقطوا فيه واحد العدد من الطلبة الباحثين. les jugements de valeur حتى القيمة يعني في les subjectivités يعني أن في بعض الأحيان الباحث كتدخل هذيك الموضوعية أو هذيك الأمانة العلمية اللي فيه وتيعبر على وجهة نظر خاصة ديالو بدون إثباتات. مثلا مسألة كنلاحظوا مثلا في الفرنسية الدراسات كيقول je suis d'accord, je ne suis pas d'accord. Je constate que il ne faut jamais rédiger à la première personne. Jamais. Pour ceux qui font des thèses en français, il ne faut jamais rédiger à la première personne. Vous rédigez à la première personne quand vous êtes en train de raconter votre vie. Une thèse, ce n'est pas un récit de vie, ce n'est pas une autobiographie. Vous savez كيف عرفت الصفحياتك. d'accord أنت كتصدر بحث علمي وبالتالي أنه خصك تجرب دائما تحافظ على المسافة بينك وبين الموضوع اللي انت ما عندكش الحق تصدر احكام قيمه على اشخاص. بعض واحد النهار مثلا انه احيانا طلبه الدكتوراه كيتهم كيوجه اتهامات على مجانيه كيتهم واحد الاداره بالفساد او بالرشوه او كيتهم واحد المسؤول بالمحسوبية أو بالرشوة وما إلى ذلك. ماشي شغلنا كباحثين ما كنوجهوش الاتهام حتى شي واحد. كاينين مؤسسات هي اللي اختصاصها أنها كتحاسب وكتحاكم هاد الأشخاص. أنا يمكن اللي نشير بأن كاين اختلالات في تسيير واحد الجماعة واحد الجهة. كاين نشير بها كاين مشكل ولكن avec des arguments كون عندي مثلا إثباتات ولكن اتهام أشخاص بعينهم هذه المسائل اللي خصها d'accord le président de telle commune de telle région le ministre de l'inflamie إلى آخره كاين فساد في الوزارة كاين الأمور الواحد يتشابه. هو الضمير غير السماعي لا أنا ما عرفتش العربية الفرنسية كان أوجينال تستعملوا لو on a constaté نقول je constate ولا j'ai constaté كاين الكلمة العربية ينادي مجهول يعلم أو هذا أمر يقال بأنه آخره. ناقشنا هذه المسألة هذه بالعربية لا هذه مسألة مهمة كذا من جرب باحث من الموضوع كيدعم الطابع العلمي ديال البحث ديالو. قاعدة أخرى ربما عندها علاقة بهذه المسألة ne rien affirmer ou infirmer sans argumentation solide. يمكنش ليا أنني
يعني نعبر على واحد ونصرح واحد فكره او واحد الراي الا ما عنديش اثباتات ديالو. حنا كجغرافيين بطبيعه الحال ماشي الا كنتبتو بالارقام الارقام الاحصائيه، الا ما عنديش دي دوني ستاتيستيك اللي كتثبت داك الشيء اللي كنقولو، الا ما عنديش خرائط، الا ما عنديش معطيات، الا ما عنديش صور جويه اللي كتثبت هذاك الكلام اللي كنقول، من الاحسن ما نتكلمش عليه، ما نقولوش. داكور؟ دونك هذه انا في اعتقادي هذه شروط اوليه، لي كونديسيون بريالابل اللي كيخصنا نحترموها ويجب احترامها في بحث علمي. Maintenant, quelques éléments méthodologiques pour la rédaction de la thèse. La rédaction est un travail qui exige une méthode. طبيعة الحال أنه اشتغلنا على واحد الموضوع المنهجية، وبالتالي أن حتى التحرير حتى لا ريداكسيون كيخصنا نشتغلوا بمنهجية. داكور؟ كاين واحد المجموعة كذلك هنايا من القواعد اللي كيخصنا نحترموها اللي كنوصلوا للمرحلة ديال الكتابة ديال التحرير. يعني كنعتبروا هنايا أننا انتهينا من البحث الميداني، انتهينا من البحث البيبليوغرافي، وانتهينا من البحث الميداني، وانتهينا من التحليل ديال المعطيات سليمة. كنديرو ان كلان هادشي هو غادي يوضح. Alors, il faut prendre le temps nécessaire. Attention, parce que il faut prendre le temps nécessaire, parce que le travail de la rédaction, c'est un travail long. Long, L-O-N-G, طويل، يعني كياخد وقت. وخصنا ناخد الوقت ديالي. Malheureusement, et surtout on le constate dans nos systèmes de doctorat, souvent les doctorants ils sont sous pression. يكونوا تحت الضغط ديال الزمن، كيخصو يسالي 6 شهور، خصو يسالي في عام، خصو يسالي في عامين. الثاني انه ملي كيكون تحت الضغط ديال الوقت تيبدا كنقولوا كيبدا يكور في بعض الاحيان باتفاق مع الاستاذ. واش يعني راه حتى على المرات الاستاذ كيقول سامحني خلاص طلق جيب داك الشيء كيف ما كان دير خاصة. وهذه انا لاحظت مرات من الاساتذه المقبلين على التقاعد. الاستاذ ملي تيقرب التقاعد تيقول لك انا كنسمي سلبي خصني نحيد عليا الطلبه اللي معايا، خصني نحيدهم ميبقاوش تابعيني. ثاني انه في بعض الاحيان تجاوزات، يعني حتى الجودة ديال الأعمال كتحسن، الجودة العلمية كتكون ناقصة بزاف. علاش؟ لأن الطالب تحت الضغط ديال الوقت وتحت الضغط ديال الأستاذ ديالو. كاين طالب تيقول لك غادي تسولني لأنه عندي بوست في ديسمبر، راه إلا ما سولتنيش قبل ديسمبر راه غادي يضيع مني هذاك البوست ولا غادي تضيع مني هذيك البروموسيون. نفس الشيء اللي كيكون واحد. والقاعدة الأساسية في البحث العلمي خاصة في الدكتوراه أنه الباحث الطالب الباحث خصو ياخذ وقت، ولأنه وهذه بخلاف تجربتي أنا شخصيا ما يمكنش تكتب، ما يمكنش تحرر نفس الريتم واحد المدة طويلة. كاين نهار اللي كتكون بيان انسبيري، حسب بزاف ديال الحوايج، يعني كتدخل اعتبارات كثيرة. يعني الإنسان تيقدر يكتب بعض المرات، وبعض المرات كينقطع على هذاك الوحي كيبقاش ينزل وكتبلوكا مدة شهر شهرين 3 شهور مثلا، ما كيبقاش يقدر يكتب ولا سطر. وكيف؟
كاين واحد المساله مهمه جدا حتى في الغلاف الزمني المخصص للاطروحه. الا درنا مقارنه ما بين الاطروحات اللي هي سابقه اللي كتنجز في 10 سنوات اكثر لحد الان ما زالت تعتمد، بل ان يمكن نعتبرها انها قاعده اساسيه للابحاث اللي كتجي من بعد. ولكن حاليا دابا الا شفنا من الاونه الاخيره فاش ولات يعني لا الطيزه ولا يعني الاطروحه كتنجز في يعني 5 سنوات هو السقف الاعلى، ممكن تزيد سنه الان راه زادوا يعني واحد العام، يعني هو غلاف زمني محدود. يعني خصوصا ولا اتفقوا معايا يعني في الجغرافيا، وخاصه الجغرافيا الطبيعيه. كاين دابا بعض اللي كياخذوا مثلا دي زيشانتيون ومجبر انه 3 سنين هو كياخذ لي زيشانتيون، دونك حتى بالنسبه للتحرير ما كيكون حتى لواحد المرحله متاخره، بالتالي كتراكم مجموعه من المعطيات ومجموعه من المعلومات، وكيصعب من بعد انه نتحكموا في المساله ديال التحرير. حبذا لو ان التحرير يبدا يعني مع منذ البدايه، يعني اي حاجه درناها الا اننا كنحاولوا قبل ما يتراكم علينا المعلومات. انا غادي نوصل هذا الفكره. صحيح انه في النظام القديم اللي هو نظام فرنسي صراحه عنده مزايا، عنده نظام قديم، النظام الفرنسي. اليوم كنعيشوا زمن العلماء تفرض علينا النظام الانجلوساكسوني، النظام الامريكي اللي كيقولوا الانجلوساكسوني بالضبط امريكي. كتعرفوا بان امريكا الولايات المتحده كيديروا البي اتش دي 3 سنين، والبي اتش دي يمكن لك ديروا 100 صفحه 60 صفحه 70 صفحه. شنو المشكل؟ لانهم هما تيحاولوا يطبقوا حتى على العلوم الاجتماعيه المناهج ديال العلوم الطبيعيه، ديال العلوم الحقيقيه، لانه اطروحه ديال الرياضيات مثلا ولا ديال الكيمياء ولا ديال الجيولوجيا ولا ما الى ذلك يمكن لك دير 50 60 صفحه. داكور 50 60 صفحه ديال هما عموا، وبالتالي انه هذا النظام ديالهم كانوا كيطبقوه كذلك حتى العلوم السوشيال ساينس اللي كيسميوهم. اليوم مع العلماء تفرض هذا النظام يعني العالم كله تقريبا لو سيستم LMD، لو سيستم ليسونس ماستر دكتوراه تفرض على العالم كله، وبالتالي اننا حنا صبحنا ما متهيئينش ليه، ما مستعدينش ليه، ما متهيئينش ليه. صحيح ان النظام الفرنسي يعني من مساوئه انه طويل، ولكن من الامتيازات ومن المحاسن ديالو انه كاينه جوده، خاصه في تعرفوا فرنسا معروفه في البحث العلمي في العلوم الاجتماعيه. كبار الفلاسفه، كبار علماء الاجتماع والجغرافيين والمؤرخين الفرنسيين. الولايات المتحده ما عطاتش بزاف من المفكرين في الميدان ديال العلوم الاجتماعيه، ما عطاتش. الولايات المتحده ما عطاتش، الولايات المتحده عطات علماء تماما في الكيمياء، في الفيزياء، في الطب، في الصيدله، الجيولوجيا الى اخره، ولكن ما عطاتش بنفس الحجم كيف عطات فرنسا. علاش؟ لان فرنسا كانت من البدايه كانت كتشجع البحث العلمي في العلوم الاجتماعيه وكتعطيه وقته وكتعطيه بالعكس في الولايات المتحده. وي بالنسبه للجوده، حنا كنبغيو ولا كنتحدثوا على الجوده، شنو ديالكم مسلم في الرسوم ديال التسجيل اللي كتفرضها دابا الجامعه بالنسبه للموظفين 10 درهم باش يتسجل كل عام؟ لا ينصح شنو كل عام كيخلص ديك 10 درهم. دونك بالنسبه للموظف تكون عنده ديك الكونترانت باش يخلص ديك 10 درهم كل عام. دونك الجوده ما غاديش تكون، خاصو يسالي داك البحث ديالو في ظرف 3 سنين. دونك الجوده راه ما بقاتش في الرسوم ديال التسجيل اللي فرضتها الجامعه المغربيه، خاصه جامعه محمد الخامس الرباط. بالنسبه على علم هذا كنتم كنتوا 16 مثلا كاين في المحكمه الاستئنافات القضيه، خاصة الموظفين الجامعتين المغربيتين محمد الخامس والقضائيتين انطلقت هذه السنة وغادي تعمل في الموضوع السنة المقبلة. خاصة أنا ما عرفش هذه 2000 درهم. على أي حال تبنى على الوطنية والتعمير ولا مش جاوب؟
صافي لا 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 ها؟ ذاك السنة في الجمعية الوطنية ديال البنات خصهم جي سي أكثر يوم جي سي لا ماشي بالضروره لا ذاك لا لا عندنا تقريبا شي 70 ولا 80 طالب في الدكتوراه في هذا الميدان ديالنا كلها بالفرنسيه والانجليزيه اللغه العربيه تقريبا شبه منعدمه يعني اكثر من هذا انني انا كنتعامل مع جامعات شرقيه كيعتمدوا على المراجع الانجليزيه في السعوديه في لبنان في دول الخليج في مصر وما الى ذلك الطلبه ديالهم كلهم تيحطوا الدكتوراه كيشرح عربيه بالانجليزيه احنا كنهضروا على لا ريداكسيون السن ولكن كنموذج مثلا كل الطب حاليا انا عارفين اللي كديرهم كانوا بالفرنسي ولكن بداو كيشجعوا المناقشات باللغه العربيه وحاليا في الطب هنا وفي وجده ناقشوا باللغه العربيه هذا ماشي ضد انا معاه هي انه حيتاش كيقول لك مراجع قليله باللغه العربيه ما كايناش ما فيها باس المراجع نعتمدوا عليها ولكن ما فيها باس حنا بين قوسين كبلد عربي راه خصنا نوجدوا يعني نناقشوا الاطروحات بهذا الشكل. غير المشكل اللي ثاني اللي نطرح هو انا تكلمت عن المراجع ولكن كذلك كاين اساتذه ما تمكنيش من اللغه العربيه. اساتذه نعطيكم مثال عندنا في المعهد الا قليلا اللي كان يتكلموا عربيه قلت لهم اغلبيتهم كلهم فرنسيين. بالتالي انه ما كيقدرش يقول ما يقدرش ياثر على اللغه العربيه. هذا مشكل كبير هذا مشكل كبير رأييا يطرح النقاش نقدروا بأنه سبحانه وتعالى nécessaire. La rédaction du texte, c'est un travail qui ne s'improvise pas. Vous savez ce que ça veut dire qui ne s'improvise pas. Il y a même fait l'improvisation. ارتجال عمل لا يرتجل ما خصوش يترتجل بل انه تيخصو يتبنى تيخصو يتخدم وخصو ياخذ وقته. Il faut de l'organisation. Il faut de l'organisation dans quel sens واحد المسألة أنا كنت خدمت بها اللي هو أنه كنحضر ملفات كندير ملفات أنه كنرتب الوثائق اللي انا نشوف عليها والاستمارات والخرائط والصور وما الى ذلك كلها كنديرها في ملفات. كندير ملف مثلا ملف خاص بالبيئه او بالغابات، ملف خاص بالاقتصاد، ملف خاص بالحكامه، ملف خاص بالديموغرافيا، ملف خاص الى اخره. كندير ملفات il faut ranger les thèmes par dossier. C'est très important. ما يبقى شي كل واحد يخلط اللي كتكون في الحساب واحد المعطى واحد لا ما كتلقى صعوبة ما كتلقاش. Il faut choisir les meilleurs moments. Il faut choisir, c'est en rapport avec ce que je disais tout à l'heure. ما كتكونش عندنا سهولة في الحياة في أي وقت. كاين بعض الفترات الإنسان كيقدر يكون تعبان يكون مريض، بعض المرات كيكون كيعيش فترة ديال الضغط نفسي لأسباب ما pour des raisons quelconques, pour des raisons familiales, pour des raisons professionnelles. Il faut éviter à des moments. Il faut éviter à des moments de stress. كاين البعض اللي تيقول لك مثلا انا في رمضان ما كنخدمش. كل واحد على حسب ما عنديش مشكل في رمضان. سي دو لورغانيزاسيون il faut s'organiser tout simplement. كاين اللي تيخدم بالليل كاين اللي تيخدم بالنهار كل واحد ما كيفاش. Mais il faut savoir optimiser le capital temps. يعني عندك واحد رأس مال اللي هو رأس مال لا مادي في الحقيقة. رأس مال لا مادي لأن
الزمني هذا سي ان كابيتال كيما كبير اللي معطيك خصك تستغلو خصك تستثمر فيه أو تستثمرو على أساس أنك تستعملو بأحسن استعمال. Donc c'est une question d'organisation, c'est une question de planification, c'est une question de gestion optimale du temps. Alors, tout au long de votre rédaction, vous aurez des arbitrages à faire. Qu'est-ce que ça veut dire? Des arbitrages à faire. Faut-il ou non traiter de cette question? في الوقت ديال التحرير يمكن كتصادف واحد الموضوع او واحد المعطى اللي ما كنتيش انت ديرو في بالك وكطرح السؤال على نفسك واش تناولو في الاطروحه ديالك ولا لا. faut faire des arbitrages يعني خصك تاخذ قرار وفي الغالب ان l'arbitrage il doit se prendre avec le directeur de thèse, avec le professeur. D'accord? تقدر مثلا انت كتحلل في الميكانيزمات ديال النمو ديال واحد المدينه معينه وصادفتي لقيتي بانه من بين العوامل اللي كتعيق التطور ديال هذه المدينه العامل العقاري انت ما كنتيش داير بالك انت كنتي كتحسب بان المشكل غير تفكات المشكل ديال الحكامه ولكن لقيتي بانه مثلا الاراضي المحيطه بالمدينه تشكل فعلا عائق كبير في التنميه وانت ما كنتيش مدخل هذا الموضوع في الاشكاليه ديالك وبالتالي انه انت مضطر انك تتناول هذا الموضوع وتحله. فكيطرح لك السؤال تقول واش انا مشيت وطولت في العقار هذا ربما غادي يخرج هذا الموضوع ديالي غادي يكون اور سوجي ولا خصني ضروري انني نتناولو شي حاجه. هنا كما قلت il faut faire un arbitrage et surtout il faut le faire en concertation avec le directeur de thèse. Moi j'ai donné un exemple comme ça, mais je suis sûr et certain que surtout ceux qui sont parmi vous qui sont en train de rédiger ont dû rencontrer des thèmes qu'ils n'avaient pas prévus au départ, qu'ils n'avaient pas intégrés dans leur problématique. Faut-il ou non développer ce point? Tout au long de votre rédaction, vous aurez à éviter les dérives, les digressions, et à chaque fois, vous devrez impérativement vous raccrocher à l'idée directrice au raisonnement que vous avez choisi de développer. C'est vrai, on a un مشكل كذلك باش يمكن لك تحافظ على هذاك الخيط الرفيع اللي انت متبعو في بعض الأحيان انه كيكون صعيب. بعض المرات تقدر كما كنقولوا بالدارجه تقدر تخرج بيست. Mais il faut faire attention à cela, il faut être vigilant. Il faut être vigilant. Dans la mesure où il ne faut pas traiter hors sujet. Il faut rester dans le vif du sujet. D'accord. Le corpus de la thèse, maintenant, le corpus, avec الأعمال اللي غادي تحلوا كيقسموا en deux parties, كيقسموا en trois parties. النظام الأنجلو-ساكسوني les Américains ما عندهمش مشكل يمكن لك دير une thèse en 12 parties. اش كتسميو لي بارتي فصول؟ الباب ولا القسم يمكن لك دير عند chez les Américains, chez les anglo-saxons, il y a une thèse de 60 pages ou 70 pages, vous pouvez la rédiger en 8, 10, 12 parties, c'est pas un problème.
يعني كيبغي يقول لكم بان النظام الانجلوساكسوني فيه واحد الحريه اللي تتعقل الباحث انه هما اللي عندهم مهم هي النتيجه بطبيعه الحال، هي النتيجه والمنهجيه هذوما اللي مهمين. في النظام الفرنسي لا، النظام الفرنسي تعطي واحد الاهميه كبيره للمضمون انه لا تيز ما كانتش كبيره بزاف بالنسبه لي مع العقيمه 300 400 500 صفحه 600 صفحه. كاينين دي تيز qui ont été faites en plusieurs volumes, tome 1, tome 2, tome 3, tome 4. D'accord. كاين هذا النظام الفرنسي. عند في النظام الفرنسي ولا شنو بدناه اليوم عند لي جوريست في كليه الحقوق. كليه الحقوق والاقتصاد كيديروا دو بارتي، une première partie, une deuxième partie. Et ça s'arrête là. Même أكثر من هذا أنا شفت دي تيز ما فيهمش conclusion. في دي l'introduction, première partie et deuxième partie. Il n'y a pas de conclusion. Dans les sciences sociales, la règle, il n'y a pas de règle en fait, mais on a l'habitude de rédiger en 3 parties. Première partie, une deuxième partie et une troisième partie, avec une bonne introduction et une bonne conclusion à la fin. En 3 parties. D'accord. Alors, avec les 3 parties, le principe des thèses, antithèses, synthèses. thèse, antithèse, synthèse. العربية الأطروحة والنقيض ديالها التركيب. D'accord. Il y a la première partie. C'est comme ça qu'on nous a appris, nous, quand on a fait la thèse, à rédiger une thèse. يقول la première partie ماشي ديالك. تدير فيها المعطيات اللي انت حسيت عليها. D'accord. La deuxième partie est تحلل فيها avec le معطيات. La troisième partie ديالك. C'est une partie personnelle. La troisième partie ديالك اللي كتخرج les conclusions, الاستنتاجات ديالك وكتديفلوبي. Première partie, deuxième partie, troisième partie. Thèse, antithèse, synthèse. C'est comme ça. D'accord. Bon. Maintenant, il y en a qui ne respectent pas forcément cette règle. Il y a des professeurs qui n'exigent pas justement le travail fait en 3 parties. Mais moi je pense que le plan en 3 parties, il convient parfaitement à la géographie. D'accord. Nous sommes dans une discipline de terrain et le verbe de l'introduction et de la conclusion. Dans la première partie, il faut étaler toutes les données que nous avons collectées. La deuxième partie كتحلل هذه المعطيات. La troisième partie كتخلي شنو الاستنتاجات اللي توصلت لها. D'accord. Le corpus de la thèse se compose de 3 parties inégales. Une introduction, un développement. هذول les parties بالنسبة للintroduction, moi je parlais essentiellement du développement. شي كلنا كنعرفوا لأن قرينا في الابتدائي تيقول لك المقدمة والعرض والخاتمة. شي كلنا قرينا المقدمة والعرض والخاتمة. هي سي لا ميم شوز. Dans une thèse, كنديروا مقدمة وكنديروا عرض وكنديروا خاتمة. Bien sûr, dans la thèse également, doivent figurer les tableaux, la liste des tableaux, les cartes, les photos et les graphiques, la bibliographie et les annexes. Nous voulons voir une كلمة على les annexes. الملحقات يعني. Alors, il y a beaucoup de chercheurs, de doctorants, principalement, des étudiants de master, qui considèrent que les annexes, c'est un fourre-tout. C'est une sorte de décharge, une poubelle. يعني أي شوية ثقة جمعها وما استعملهاش
في دائرة المكان. وبالتالي أنه في بعض الأحيان كنلقاو دي تيست تلقى فيهم لي زانكس كبار من التكست. علاش؟ لأنه كيحسب ليه بأن لي زانكس يعني هي حاجه ما قدرتيش تبروفيتيها. الاعتراف بغيتي تبينها وبغيتي تدخلها كديرها تماك. Alors que non, les annexes, ça fait partie de la thèse. شنو هي شنو les annexes? Ça sert à inclure les documents, pas tous les documents, les documents qui ont un rapport avec le texte. Les documents qui ont un rapport avec le texte, avec ce que j'ai dit. Alors, il se peut que dans mon texte, dans ma thèse, j'ai pu développer un certain nombre d'idées et que ما أشعل لي وقت ما عنديش l'espace أنني نعاود نطول فيهم بزاف وعندي des données statistiques عليهم. Et bien ces données statistiques je les mets dans les annexes. وكندير لي حالة عليهم voir annexe 1, voir annexe 2, voir annexe 10. سيدو غير الترقيم ديالهم واش كيكون سويت ديال الترقيم اللي عندي في نعم. الترقيم بالنسبه لهاد البارتي ديال لي زانيكس واش الترقيم كيكون بالتيمه ديال الترقيم اللي عندي في لابيس ديالي ولا كندير الترقيم لا علاقه لا علاقه. انا ملي كنكون كنتكتب في لاتيز عندي واحد الفكره. كيسكو جو بوغي دوني كوم اكزومبل. مثلا كتقول بان هذا المجلس البلدي مكون من اغلبيه ديال ملاك الاراضي. داكور. ولكن انا ما غاديش ندير بلاتيز اللائحه ديالو وعزه الدكتور محمد الهادي الى اخره، هذا الامينه ديالو الى اخره. كنقول فواغ انكس غادي ندير فيها اللائحه لا ليست ديال لي مونبر دو كونسيل. انا ما غاديش نتقل لاتيز ديالي بدي دوني اللي بالنسبه لي انايا ثانويه. واش افير بان ايدي maintenant pour détailler, pour l'argumenter, je me réfère à les annexes. Annexe 1, 2, 3, 4, 5, etc. Alors oui, l'hadaf vient des annexes. Éventuellement, moi je pourrais mettre également dans les annexes des cartes. Je pourrais mettre des... مثلا dans la méthodologie, quand je vais développer la méthodologie dans l'introduction, je dois faire la référence au questionnaire, au guide d'interview que je dois annexer, que je dois mettre dans les annexes. D'accord? Donc, pour nous faire les annexes, ce n'est pas une décharge. حاجة ماشي مزبلة. كما يعتقد الكثير من الزميلتو كيحسب لي بأن في les annexes كنخشم أي حاجة كنديروها تماك باش نعمرو. كاين بعض الناس دابا جا الاستاذ باهي كتلقى الكتاب ديالو مخرج مثلا كتشد 60 صفحه مثلا تلقى مثلا في مثلا 200 صفحه كتلقى شي دابا كتمشي دير فيه قواعد تنظيميه حاطهم معمر في مراحل. لا ماشي ضروري نديرو قوانين نديرو وي هذا كيفاش القوانين والمراسيم والدوريات وديك المسائل ماشي ضروري. نقدر ندير نص قانوني اللي بالفعل تيفيد القرارات في فهم واحد الفكره اللي انا تكلمت عليها يمكن لي نديرو. ولكن باش ندير القوانين كلها وندير داكور. دونك يعني ما تعتقدوش بان لي زانكس ils sont faits pour se débarrasser des documents. Les annexes عندهم une utilité. انا كنحاسب الطلبه على لي زانكس لان كنشوفوا اذا كان دي دوكيمون لي زانكس ما عندهم حتى علاقه بالموضوع كنعرفوا بانه تيعمر بهم. D'accord. La bibliographie, moi je suppose que, en tout cas, la bibliographie qui se commence à savoir, on va aller حسب قبل ما نديروا اطفال اكاديميك كنديروا واحد الترتيب النوعيه ديالها. كاين وثائق رسميه، كاين كتب، كاين اطروحات، كاين مقالات، كاين وما الى ذلك. هادشي كله كيخصو يترتب وبطبيعه الحال كيخصو يترتب بالترتيب الابجدي. باغ اوردر الفابيتيك كنبداو دائما بالاسم ديال المؤلف، العنوان،
السنة ديال النشر مطبعة المطبعة مش ضروري، ولكن دار النشر مهمة جدا. عدد الصفحات، عدد ولا الصفحات كان تاز إلا كان حنا استاذ كتكون كنديروا تما الا كان تاز ولا ارتيكل ما كنديروش التصنيف من الاول، مثلا قائمه المراجع، مثلا قائمه المقالات او لا كان يعني في اطار المرجعيات كنحدد واش هو ارتيكل ولا تاز دكتوراه ولا اوفراج ولا فهمتي يعني في لا بيبليوغرافي مثلا ما كتصنفوش ما كنصنفش لا ما كنصنفش لا هو نورمالمون تصنف لأنه alors il faut classer la bibliographie par type de document. Il faut classer la bibliographie par type de document. Il y a les ouvrages. Il y a les thèses et les mémoires. Il y a les documents officiels. Les documents officiels qui sont édités par des ministères, par exemple, par le HCT, le Wazari Kasmina, le bulletin officiel également. Il y a des articles. Vous pouvez également, alors, vous pouvez faire une bibliographie en français, une bibliographie en arabe, une bibliographie en anglais. D'accord. ولا في واحد الظاهره دابا كيسميوها لا ويبوغرافي اللي كذلك كيضيفوا لا بيبليوغرافي لي سيت لي دوكيومون ولا لي سيت ويب اللي يتسجلوا اللي كاينين في الانترنت. مزيان كان ما خصهمش يكونوا كثار بزاف. فاش يديروا سيت يدير الوقت الطون باش تقدر نعم. يديروا الطون حتى الوقت النهار والساعه. D'accord, donc l'introduction. أنا ربما غادي نسرع شوية ولكن نعطيكم بعض النصائح. آخر ما يتكتب هي المقدمة، أنتم عارفين آخر ما يتكتب هي المقدمة، والمقدمة هي أهم يعني عنصر أهم جزء في الموضوع. علاش المقدمة؟ لأن المقدمة l'introduction. Je parle de l'introduction générale parce que vous allez mettre également des introductions par partie. À chaque partie, il faut mettre une petite introduction. Et conclusion, bien sûr. Et conclusion. Alors, l'introduction, moi je parle de l'introduction générale. L'introduction générale, c'est un peu comme vous savez, comme l'hors d'œuvre. Quand on va manger, quand on est jeune, souvent on nous sert un plat qui nous prépare en quelque sorte à... Voilà. Et donc, l'introduction, soit elle me donne envie de continuer, soit elle me dégoûte et j'ai envie de ne pas continuer la lecture de la thèse. Il faut réussir son introduction. Si vous réussissez votre introduction, c'est que vous avez réussi, moi je vous le dis, c'est que vous avez réussi pratiquement 50% de votre travail. Si tu veux. يعني l'introduction générale qui doit comporter un certain nombre d'éléments que je vais énumérer. Il doit comporter un certain nombre d'éléments. Les composantes, alors c'est que l'introduction, elle doit constituer dans les environs de 10% de l'ensemble de la thèse. Il a des une thèse qui a mis à صفحة، c'est-à-dire à chaque صفحة de المقدمة. Il a des 200 صفحة، c'est-à-dire 20 صفحة. D'accord. Alors, l'introduction. Là, je dis en principe, l'introduction doit être l'élément le plus important dans la thèse, et il n'y a pas de problème à ce qu'elle puisse constituer jusqu'à 10%. Donc, l'introduction est constituée de pages. On a 3 pages. L'introduction, ça se coule
Un alcoolique. Qu'est-ce qu'elle doit constituer, qu'est-ce qu'elle doit comporter une introduction? Tout d'abord, premier élément, une présentation du sujet, situation du contexte du sujet et du cadre général de la recherche, définition des termes clés, balisage du sujet, orientation et reformulation éventuelle. L'introduction, كنتكلم على الموضوع كمدخل وكنحدد المفاهيم les concepts. Je définis un certain nombre de concepts, un certain nombre de paradigmes pour préparer le lecteur à la suite. Je dois également développer les motivations du chercheur. Qu'est-ce qui m'a amené, moi, à travailler sur ce sujet? Il faut éviter les motivations personnelles. Mais il faut trouver des motivations objectives, des motivations scientifiques. D'accord? Comme quoi, cette ville ou cette région ou ce territoire, dont on parle hier, a très peu fait l'objet d'investigations, d'études, et que la problématique de développement de cette ville n'est pas connue, ou elle pose un problème aux décideurs, aux planificateurs, etc. Il faut toujours trouver des arguments qui justifient le choix de votre sujet. Et des arguments objectifs. Des arguments objectifs. Il faut éviter les subjectivités. Les subjectivités, vous les gardez pour vous. D'accord? Monsieur, Oui. نقسم القسم الموضوعية والقسم الذاتي والقسم الموضوعي. الدواعي الموضوعية. Oui, il y en a qui font ça. Il y en a qui font ça. Il y en a qui بيقولوا هذا. ولكن أنا اعتقادي وهذا الشيء اللي كنشجع عليه دائما أنه نركزوا على الأسباب الموضوعية. احنا في الميدان العلمي. احنا ما كنديرش قصة حياتي أنا مثلا. الأسباب الذاتية حيت أنا ولدت المدينة ولا حيت أنا كبرت فيها ولا قريت فيها ولا les gens ils sont fous. Chauds. D'accord? Mais il faut mettre l'accent sur les considérations objectives. Sur les considérations objectives. Subjective, يمكن تقولها في الغالب ما تكون دير راسو بونس يمكن تقولها لأنني أنا ابن مطلقات من المدينة وما إلى ذلك ولكن une thèse. Moi j'ai lu beaucoup de thèses faites dans beaucoup de pays et en général il n'y a pas de considération subjective. كأبواش أهلية تماما. نحن هنا في المغرب la construction de la problématique, la question centrale de la recherche. Ça, je l'ai dit, je pense que je l'ai déjà expliqué hier. Une problématique, c'est tout d'abord une question. Une question. Je dirais même une grande question. Une grande interrogation. السؤال كبير. Je peux le formaliser en deux lignes, 3 lignes. C'est pas un problème. C'est ça la problématique. La problématique, c'est une grande interrogation qui peut être éventuellement subdivisée en questionnement. Il faut distinguer entre la question et le questionnement. سؤال والتساؤل. D'accord? Alors, la thèse est censée être une réponse à la problématique centrale, à la grande interrogation. هذيك 300 ولا 400 صفحة من هذا الحوار يكون لها جواب على السؤال. ولكن أنا باش يمكن لي نجاوب على هذا السؤال أنا قسمت هذا السؤال الجوهري قسمته لتساؤلات اللي تقدر تكون على حساب 5 6 7 8 قسمته على ce que nous appelons en français des questions ou des questionnements subsidiaires. Subsidiaires. Qu'est-ce que ça veut dire subsidiaire? Ça veut dire تناوية. تناوية. D'accord? Donc, كنطرح هذه الأسئلة هذه. Là, je dois élaborer des hypothèses de travail. Et il faut faire attention à une chose très importante, c'est que je dois avoir autant d'hypothèses que d'interrogations. بقدر ما عندي الأسئلة بقدر ما تكون عندي فرضيات. لكن واحد
العدد كبير من الناس اللي تيديروا الفرضيات اقل من عدد الاسئله او العكس. ما معنى الفرضيه؟ الفرضيه هي مؤقته، اجابه مؤقته، c'est une réponse temporaire provisoire à une question que je dois vérifier, que je dois infirmer ou confirmer à la fin. دونك سي خاص تكون واحد الفرضيه عندنا في فرضيه وحده مركزيه، كيما عندي تساؤل مركزي، كيما عندي بروبليماتيك سونترال كيخص يكون عندي فرضيه مركزيه، والفرضيه المركزيه هي الخيط الرفيع اللي غادي نتبع. بطبيعه الحال بالنسبه للاسئله الثانويه لي كيسيون سوبيديير قلت ان كل سؤال كيخص يكون عنده اون هيبوتيز سكوندير. باش نكونوا متفقين على هذا، une interrogation centrale, qui est la problématique, une hypothèse centrale, qui est une réponse provisoire à la problématique centrale, des questionnements subsidiaires auxquels doivent correspondre des hypothèses secondaires ou subsidiaires. D'accord? Et que les réponses, les questions ou les questionnements subsidiaires et les hypothèses subsidiaires, ce sont en quelque sorte les titres de chapitres que je vais développer. D'accord? Moi, je fais un travail en 3 parties. Dans chaque partie, je vais répondre à 2 ou 3 hypothèses. Je vais infirmer ou confirmer 2 ou 3 hypothèses. D'accord? Il y a la règle que nous suivons souvent. Alors, donc des réponses provisoires qui méritent d'être confirmées ou confirmées à la fin. Aperçu de la littérature sur le sujet. Il y a beaucoup de doctorants qui ne font pas ça. يعني كديروا واحد القراءة نقدية البيبليوغرافيا اللي قريتي اللي اعتمدتي عليها. علاش؟ باش تبين شنو هي الإضافة ديالك. أنا كنقول بأن هذا الموضوع أنا غادي نشتغل عليه، ولكن راه يعني الوثائق اللي البيبليوغرافيا اللي اشتغلت عليها راه يلاه كتهم واحد الجانب انا لا نتفق ليه، باش انا اللي كقارئ نعرف شنو هي الاضافه ديالك، نعرف شنو زدتي نتايا على البيبليوغرافيا اللي خدمتي عليها. La valeur ajoutée aussi. Absolument. Éventuellement, vous pouvez critiquer cette bibliographie. Une lecture critique. قراءة نقدية للبيبليوغرافيا. يمكن تاخذ لك صفحة ونص، 2 صفحات ماشي مشكل. D'accord? Mais c'est très important. لأنه الناس اللي غادي يقراو الكراتيز غادي يعرفوا بأنك اعتمدتي على مراجع، وديك المراجع قريتيها بالفعل، وعندك موقف منها. عندك قريتيها وكتنتقدها كتقول بأنها مثلا ما كاملاش أو إلى آخره. Les méthodes d'approche et outils d'analyse. Il faut justifier bien sûr son choix. Vous allez choisir il y a énormément de méthodes, de réflexion, de recherche. Il faut justifier. Si vous choisissez par exemple l'approche systémique, c'est-à-dire que vous comptez d'ailleurs, c'est l'approche la plus utilisée dans le domaine de la géographie. Si vous choisissez l'approche systémique, il faut la justifier. Qu'est-ce que veut dire l'approche systémique? Comment vous la comprenez? Si vous choisissez la méthode, je ne sais pas, fonctionnaliste ou marxiste, ou structuraliste, ou peut-être monographique, si la monographie n'a plus sa place aujourd'hui en géographie, eh bien si vous choisissez cette méthode, il faut la justifier, tout simplement, il faut l'expliquer. D'accord? Méthode d'approche et outil d'analyse, justification du choix. Et par la suite, il faut mettre un plan de thèse, à ne pas confondre avec le sommaire. Pas la même chose. العربية كاين
ممكن الفرد خلاص الغالب تكون على الفرد تكون النهاية تديروا في البداية ماشي مشكل ولكن التصميم كنقول بأنه سو الخرائط sera construit autour de trois axes, Le premier axe, voilà ce que je vais développer. Le deuxième axe, voilà ce que je vais développer. Le troisième axe, voilà ce que je vais développer. هي المحاور الأساسية هذا هو التصميم. D'accord? Alors, il est conseillé de rédiger l'introduction définitive une fois le travail entièrement terminé et toutes les données maîtrisées. وقلنا بأن l'introduction هي آخر حاجة. علاش؟ لأنه اللي كنسالي يكون اطلاع شامل على كيبانوا لي شي حوايج ربما نقدر نجيب النظر في الإشكالية ديالي. Moi je peux remettre en cause. D'ailleurs, c'est ça la recherche. Un chercheur, c'est quelqu'un qui se remet en cause d'une manière permanente. أنا كباحث في العلوم الاجتماعية ما كنعتقدش بأنني أنا كنملك الحقيقة. بالتالي أنني كنسعى للوصول إلى جزء من الحقيقة. وكنكون خطأ. اعتبرت القضية في سنين جو سنين. Et donc, أنا في بنيت العمل ديالي على واحد الإشكالية وعلى واحد المجموعة من التساؤلات ولكن من بعد بدأت تبين لي بأن كاين تساؤلات أخرى أهم اللي ما انتبهتش لها وكيخصها تكون في الانترودكسيون. أو ربما لا بروبليماتيك الإشكالية ما صاغتهاش بالشكل اللي كيخصها تصاغ به من خلال الدراسة الميدانية اللي قمت بها. وإيش علاش كنخليو الانترودكسيون عارفة هي الدخل. Il faut une introduction générale et une introduction à chaque partie, Le texte est fortement structuré, organisé en ensemble hiérarchisé, soit en parties et chapitres, soit en chapitres uniquement. Chaque chapitre est composé de sous-chapitres, de sections, de subdivisions, etc. يعني كتكون واحد التراتبية واحد لا هيرارشي. أنا غادي نعطيكم واحد المثال اللي أنا كنشتغل به شخصيا وكنوصي دائما في الطلبة باش يشتغلوا به لكم على أساس أنه كيخص يكون واحد التقسيم وواحد التراتبية اللي كتخلي أن القارئ ما ننساوش ما كيكتبوا ما كيكتبوش لكم كيكتبوا القارئ كيكتبوا القارئ غادي يقراو لكم. ومن المحتمل أن لجنة المناقشة غادي توصي بالطبع ديال الروح ديالك وإذا وصلت بالطبع خاصك تعيد النظر راه ماشي هذا هو العمل اللي غادي تستمع لأنه في الأول حنا كنكتبوا لجنة المناقشة أو كنكتبوا لواحد الفئة ديال الباحثين متخصصين. من بعد ملي غادي توصي لجنة المناقشة بالطبع أنا غادي نكتب لأيها الناس معليش كنكتب على الناس المتخصصين ولكن الناس عادية مثل الطلبة الموظفين المنتخبين أي واحد تيهمو الموضوع ويقرا خصني نكتب ليه وتيخصني نحيد بزاف الحوايج اللي ربما ما عندهاش شي أهمية ولا ما عندهاش شي فائدة بالنسبة للقارئ إكس وربما نقدر نضيف حويجات أخرى وربما خصني نعيد النظر حتى في الأسلوب ديالي في اللغة إلى آخره. لكن الفرق أنني كنكتب لجنة المناقشة وبين أنني كنكتب القارئ لأي قارئ العامة الناس. دونك الثاني أنه كيخصنا هذا الطرابي ديالي في الأول باش يسهل عليا المأمورية كيخصو يكون مبني واحد البناء يعني مهيكل. أنا غادي نعطيكم واحد استوقعت لي أنا شخصيا لما انتهيت من لا ريداكسيون ديال أنا درت دكتوراه الدولة ديالي درت الدراسة ديالي كلها في فرنسا إلا دكتوراه الدولة دارتها هنا في الجامعة الخميس
زعما واحد الاستاذ كبير اللي ربما كيعرفوه بعضكم هو الاستاذ فضل الله. فضل الله الاستاذ كبير، الاستاذ فضل الله الاستاذ صحيح. ربما انا نتمنى شويه هذا الصوت. استاذ فضل الله بطبيعة الحال هو كان كيتفاهم معايا، كان عطيه بارتي باغ بارتي شابيتر باغ شابيتر. والاستاذ فضل الله متمكن من اللغتين العربيه والفرنسيه. والانجليزي، لانني انا حضرت معاه كل مؤتمر نتكلم بالانجليزي. انا تكلمت غير على اللغه العربيه والفرنسيه. استاذ فضل الله مرجع مشهور فيها بطبيعه الحال، ومرجع كذلك متمكن من اللغتين، على الاقل اللغه العربيه واللغه الفرنسيه. عطيته كنعطيه ولا باللي قال لي ولا باش يدير كلشي. ملي قلت ليه ملي درت انا وياه واحد الجلسه قال لي انت شتي بحالاش؟ قال لي بحال شي واحد المناشد. نعطيكم هذا المثال هذا اللي ربما يقدر يفيدكم. قال لي انت بحال شي واحد المناشدار من برا كتبان زوينه، ولكن ملي كندخلوا لداخل كنلقاو داكشي ما مفسرش مزيان. كنلقاو الكوزين هنا، كنلقاو حشاكم لي طواليت هنا، كنلقاو الصالون ليه الى اخره. يعني ما كاينش واحد يعني هذه الملاحظه ديالو كانت محبطه بالنسبه لي. ملي قالها لي قلت انايا كونتينيي وكذا. من بعد عملت مع واحد اللقاء ثاني قال لي شوف انا ما كنطلبش، انا حتى قالها لي بالفرنسيه قال لي مو جو نو مي با اون كوز، جو نو مي با اون كوز لو ترافاي، هذا لو ترافاي بالعكس مزيان، ولكن قال كيخصك تعاود تهيكلو من جديد. كاين دي شابيتر اللي تزادت من هنا خصهم يطلعوا هنا، هذه خصها تحط هنا، هذه هذا. كاين بعض الامور اللي انت تكلمتي فيها شويه خصها تزيد فيها. كاين بعض الامور اللي انت تكلمتي فيها بزاف اللي ما خصها، اللي ما تستاهلش، ما تستحقش انك تتكلم فيها بزاف. بالتالي على غير تقريبا زاد لي الخدمه واحد 6 شهور ديال الخدمه. 6 شهور ديال الخدمه، ملي كنتكلم على 6 شهور ديال الخدمه يعني تقريبا واحد المعدل ديال واحد 2 3 سوايع في النهار. بالفعل ملي ساليت هذاك اللي عطيتها له عاود قراها، كنت دابا نقدر نقولوا بانه العمل نوعا ما، ولكن مع ذلك بطبيعة الحال هو في واحد القضية سي فضل الله تيصحح له ستيلو حمار. داكور تعطيه هادشي يعني انت الشطر تيضرب هذا الى اخره. وحنايا يعني ملي كنشوف انا ستيلو حمار على بقينا تقريبا درنا هذيك لا فيرسيون، درنا اون دوزيام فيرسيون كوريجي، درنا اون تروازيام فيرسيون. وسبحان الله يعني تلمو ما كتعجبو حتى حاجه، ما كتعجبو حتى حاجه. يعني تعيا دو الى اخره. بالتالي انه دائما كتخمم في شي حاجه. كنحتاج خرائط، وكنا كنديرو خرائط الالوان، وهو اللي كيقول لي هذا اللون وهذا اللون، ولكن ملي كان تيبدل الراي تيقول لي معاك الى درجه انه في اخر المطاف جبت حدايا سيد الله مسح حدايا ودار الاورديناتور وكنصور الخرائط كنختار اللون اللي بغيتي. باش بغيتي نزوقوه باش تقول لك دير هذه ملي كنزوقوها كنقولو صافي كنسجلوها كندوزوها وكندوزو الخريطه اخرى. يعني بغيت نقول لكم هذا لا، ولكن بكل صراحه انه بالنسبه لي استغفر الله اللي كان مازال عندي علاقه به، انا كنعتبره استاذ ديني واب وصديق في نفس الوقت، لانه بقدر ما كان كيتعامل معايا علميا بقسوه، كيتعامل معايا علميا بقسوه، بقدر ما انه من بعد صحت بيناتنا واحد العلاقه ديال الصداقه، علاقه ديال الاخوه، علاقه ديال الامومه كذلك.
وبالتالي كنظن بسيط الله خدا تقريبا باش تعاد هذه تقريبا شي 4 سنين تمام تقريبا شي 6 سنين هذه تعرفوا بان السيد الله بن الخير ثاني دكتوراه الدوله تناقش الجغرافيا في المغرب بعد اول دكتوراه هي ديال المحور الغابه اول من حصل على دكتوراه الدوله في الجغرافيا في المغرب سي محمد غابه الله يرحمه سنه 1981 والثاني من حصل على دكتوراه الدوله في الجغرافيا في المغرب وهم الاساتذه فضل الله بن الفقيه سنه 1983 باش نقول بان البحث الجغرافي باقي جديد ما عندناش هذا التراكم اللي كاين في الوقت في القانون مثلا دكتوراه القانون من الاربعينات حسب علمي اول دكتوراه في القانون ناقشها مدني كان سنه 1948 داكور ممكن نعطيكم المثال ديال جريمتي انا الشخصيه. Pour passer d'une partie à l'autre et d'un chapitre à l'autre, il faut une transition. Elle consiste à faire une brève mise au point sur ce qui vient d'être fait avant de lancer la partie suivante ou le prochain chapitre. يعني كيخصكم دائما تحصلوا الله يخليكم تحصلوا على ذاك la transition. Voilà. يعني من شابيتر من بارتي انتقال من بارتي من شابيتر لشابيتر يخلق ما يحسش بانك قطعتي الموضوع ما يحسش بها. Et d'ailleurs, c'est parce que dans les introductions, il y a les conclusions de chaque chapitre. Vous allez mettre une petite conclusion à la fin de chaque chapitre et une conclusion de une page et demie à la fin de chaque partie. Et que la conclusion de la partie doit préparer le lecteur à la deuxième partie. Donc il doit le préparer à la troisième partie. Et ainsi de suite. De manière à ce que le lecteur ne doit pas sentir qu'il y a une rupture entre les parties. D'accord? C'est là qu'il faut... Alors, on doit veiller à la forme des titres. Alors, les titres des chapitres et les titres des parties. Moi j'ai constaté qu'il y a beaucoup de chercheurs, beaucoup de doctorants, ils n'ont pas le sens du titre. Vous savez ce que ça veut dire avoir le sens du titre? Il faut mettre toujours des titres problématisés, des titres provocateurs, des titres مستفز يعني ندير عناوين مستفزه اللي كتستفز القارئ انه يقشش. انا ما نديرش عنوان بحال انني كندير رابور ادمينستراتيف بحال كندير تقرير اداري، ما كاينش عندنا عنوان ديال المناخ التضاريس السكان البنيه التحتيه عباره عن جمل. لا تمام لكن دي عناوين بالفعل كنقولوا دي تيتر بروبليماتيزي اللي كثير الانتباه اللي كتخلي القارئ كتعطيه رغبه انه يقرا. Dans le corps du texte, la référence d'une citation est signalée par un appel de notes à l'exposant, les notes de bas de page, l'origine par laquelle il y a des chalets sous le fond. Alors, voilà un exemple de plan. Un exemple de plan. اللي انا كنعتمدو كالطلبه باش يعتمدوه وهو هكذا تكون الهيرارشي كندير واحد pour la partie واحد chapitre éventuellement pour le deuxième chapitre واحد جوج le troisième chapitre واحد ثلاثة إلى آخره. Et à l'intérieur de chaque chapitre, je fais également une subdivision واحد جوج واحد ثلاثة إلى آخره. d'accord. هذا هو الترتيب اللي اليوم أصبح معتمد تقريبا في العالم كله. أستاذ
بخصوص هذا الترتيب هذا مثلا نعطيك مثال استاذ في كندخل مثلا بحوار او لا درنا مثلا بارتي شابيتر مثلا عندنا لو تيتر مثلا الاول مثلا لو تيتر مثلا ولا وانتقلنا لواحد لو تيتر واحد اخر ولكن واحد مثلا لقينا فيه 3 العناوين الفرعيه واحد لقينا فيه غير جوج ماشي مشكل كيخص القارئ ما يكونش الديكالاج بزاف. فوالا خصني نعرف بانه هذيك الفكره اللي ناقش فيها راه جزء من واحد عرفت شنو كنسميو اللي هو جزء من يعني كيخص يكون واحد يعني ماشي بالضروره ممكن ماشي ضروري واحد يقدر يكونوا فيه جوج واحد يكونوا فيه 3 واحد يكونوا فيه غير هو واحد مساله مهمه هو انه بشكل عام خصني نحافظ على التوازن لانه ما نديرش une première partie فيها 30 صفحه وهي دوزيام بارتي ندير فيها 90 والاخرى ندير فيها 170 لا خصني نحافظ يعني كاين دي بروبورسيون بلوز او موان ما كنقولش بان ندير 50 50 50 او 100 100 ولكن يعني كيكون واحد ليكار يكون سيبورتابل يكون واحد ليكار يكون مقبول نقدر ندير في البارتي ندير فيها 80 صفحه ولا بارتي اخرى ندير فيها 87 ماشي مشكل ولا بارتي اخرى ندير فيها مثلا 92 الى اخره ماشي مشكل ولكن باش ندير 50 وندير 120 وندير هذا نو يعني صافي بانه كاين سي ان ترافاي ديزيكيليبري سي ان ترافاي ديزيكيليبري وفي الغالب ان الاساتذه اللي تينتبهوا لهذه المساله. Nous la conclusion. Alors, qu'est-ce qu'elle doit comporter une conclusion? Une conclusion, il doit comprendre, il doit comprendre le bilan de la recherche effectuée. Le bilan de la recherche effectuée, éventuellement, une autocritique. الخاتمة تختمير واحد الحصيلة شنو finalement شنو استنتجت من هذا الشيء كله. En fait, je rappelle les petites conclusions que j'ai tirées, que j'ai développées à la fin de chaque chapitre, à la fin de chaque partie. Voilà. Éventuellement, une autocritique. نقدر ندير واحد النقد ذاتي، نقدر أنا نستبق الانتقادات ديال اللجنة. نقدر نقول بأنه في الجانب غادي ما تطرقتش ليه نظرا لغياب المعطيات ولا نظرا لهذا إلى آخره. الصعوبة في الميدان إلى آخره النقطة اللي ما تناولتهاش. إلى كريتيك نقد ذاتي ما تكونش ثاني بزاف حتى ربع سطور 5 أو نص صفحة إلى آخره. Les ouvertures, les perspectives ou les pistes de recherche. Avec la personne la conclusion d'Yali, moi je suis contre, je l'ai dit, le week-end d'arrêt. الفكرة ديال أنني ننهي البحث ديالي بالتوصيات. هذا مرض. أنا ماشي أنا ما خدامش على الدراسات باش ندير له توصيات، أنا ماشي شغال التوصيات. الباحث أنا كنحاول نفهم، أنا ما كنبقاش حلول، ماشي شغلي أنا لازم نحل. يعني خصنا نستوعبوا هذه القضية الحكاية. Je n'ai pas à trouver des solutions. إذا بغيتني نلقى الحلول نشتغل معاك كمستشار ماشي كباحث. أنا كباحث كنحاول غير نفهم. أنا طرحت واحد السؤال واحد المجموعة من الأسئلة كنحاول نجاوب عليها، كنحاول نلقى عناصر الإجابة. ما كندعيش بأنني جاوبت 100% على هذه الأسئلة كلها، ولكن لقيت بعض العناصر. أستاذ مثلا إلا كنا كندرسوا مثلا واحد الظاهرة معينة، يعني مثلا نعطيك مثال أستاذ مثلا ظاهرة مثلا انتشار الكتب الرملية في منطقة معينة، ومثلا الدولة دارت انتشار ولا توزيع الكتب الرملية في منطقة معينة، نعم. ومثلا دارت بعض التدخلات من طرف لي زوي فوغي في لا فيكساسيون ديال لي جون، يعني كيفاش يفيكسيو هذوك لي جون، ولكن مثلا ملي درنا خرجت ميدان لا غير ذلك كنشوف بان دوك لي تيب تاع لي فيجيتاسيون اللي داروا غير ملائمه للمنطقه بحال الكاليبتوس بحال مثلا. واش ممكن مثلا في اطار يعني في البحث انك تنتقد هذوك التدخلات اللي دارت وتعطي البديل؟ مثلا انطلاقا من السكن انت كيقول لك كل كان جابوا لنا اركان، لو كان داروا لنا اركان غيكون افضل، غيكون ربما الحلول ما ديرهاش على اللسان ديالك ولا لسان الناس اخرين السكان. انا غير اللي بغيت نقول انه هذه القضيه ديال لي ريكومونداسيون، القضيه ديال التوصيات كتفقد من العمل العلمي،
تقسم القيمة العلمية. داكور. لأنه حتى بعض الأساتذة تيشجع الطلبة تيقولوا شنو هي التوصيات؟ ما شنو كتطرح؟ أنا ماشي أنا مطالب باش ندير توصيات. لا ماشي مؤتمر ولا في ندوة ولا إلا أنا خدام عند دراسة تقسيم جميع. سيقول لك انا ما درتيش توصيات يعني العمل ديالك فاشل وتخبص. سيقول لك يعني انت ما قادرش تعطي حلول. أنا غير مطالب بإعطاء حلول. قضية التوصيل وكلا على حسب الموضوع، لأن إلا كتشتغل على موضوع وكتوجهو السياسة العمومية كيقولوا لك الأساتذة حبذا ولا إلا كاينين توصيات شنو كتقترح أنت كباحث في الموضوع. إذا أنا كنشوف أن التوصيات كتكون نفس السوسيولوجيا بعدا كنقولوا التوصيات. أنا كنتمي لواحد المدرسة اللي كتحافظ على قضية التوصيل. حنا عندنا الطلبة في المعهد كيديروا ان بروجي دو فان ديتود، سي اوتر شوز. ان بروجي يعني أن الطالب مطالب على مستوى الماستر أنه تيدير واحد التشخيص ترابي، ومن خلال هذا التشخيص الترابي خصو يبني مشروع، خصو يجيب مشروع تنموي، خصو يدير تيجي تيدافع عليه. حنا كنمشيو أكثر من التوصيات، ماشي غير التوصيات. حنا كنديرو مشروع un projet. D'ailleurs, nous appelons le travail de fin d'études, on l'appelle un projet de fin d'études. ولكن ملي كنمشيو للبحث على مستوى الدكتوراه حنا واحد الفكره اللي كنطلقوا منها كنقول بانه اللي مطالب ان الباحث مطالب بفهم فقط الظاهره نفهمها غير اللي فهمتها. انا ظاهره ديال السكن العشوائي مثلا واحد المنطقه واحد المدينه معينه ما عرفتش كيفاش تكونات، ما عرفتش شكون اللي وراها الميكانيزمات ديالها، شكون اللي يستافد منها الى اخره. غير ما عرف هذه اشكاليه غير ما عرفها. ولكن انا جيت حتى الاخر العملي نقول لهم الناس اللي ساكنين سكن عشوائي تحملوا وتديروا ايه وتسكنوا تما وتعطيهم سكن اجتماعي ولا ديالهم. انا ماشي وزاره السكنه، ماشي من اختصاصي. انا كنحاول نفهم. من المفروض هادشي تكلمنا عليه كذلك امبارح، من المفروض ان الاداره تصنف الباحث، تصنف ليه. من المفروض الدول اللي كتفكر ايضا البحث العلمي ان الاستاذ الباحث طريق كيتصنفوا عليه واحد القيمه. نعم. أستاذ الله يعطيك الخير، غير هذه القضية نرجع لها بحال مثلا هذه السياسات العمومية اللي دارت مثلا واش إلا انتقدناها يعني انطلاقا من لي ريزولطا اللي حصلنا عليهم في لاطيز مثلا، إلا انتقدنا واش يعني ما غاديش ندخلوا في التوصيات. نرجع لذاك المثال بحال مثلا انه مثلا كان من المفروض ان تكون الفلسفه في واحد البلاصه ما تكونش في واحد البلاصه، تكون مثلا لو كان من المفروض انها تكون مثلا في لي سورس مثلا انطلاقا من داك الشيء اللي حصلت عليه في لي ريزولطا. تشيري ليها ماشي مشكل، تشيري لها. انا غير اللي ضده وهو تجي حتى النهايه تقول لي التوصيات 1 2 3 4 5 6 12 توصيه ولا 14 توصيه يجب انا انت اللي كتفهم والآخرين ما تيفهموش. يعني كتعترض بانك انت واحد كتفهم هذا هو هذه الفكره. يعني لا يمكن لك دون سيكس يمكن لك تشيري لواحد فكره او جوج هذا ماشي مشكل. يمكن مش يعطى جنس اشتراكيه مش الموضوع درهم جنس اشتراكي في الاخير الناس اشتراكيه مثلا هي الافاق مثلا ايوه شنو كيف عليها هذه بيرسبكتيف الافاق المستقبليه هذه بيرسبكتيف. يمكن لك كذلك انه تكلمنا عن بيست دو ريشيرش، يمكن لك انت تطرح اشكاليات اخرى اللي يقدروا يجوا باحثين البعد اللي يمشيو فيها اللي يدوروا بأنه هو أنا هذا البحث ديالي راه ناقص ما غنمشيش ليه، ولكن راه كاينه الإمكانية ديال هذه الإشكالية راه كتستحق أنها تكون موضوع مثلا في مشروع بحث ولا في دكتوراه إلى آخره. ألوغ وقيلة ثالث لا مازال لي كومبوزون اسوسيال دون كونكلوزيون. واش بونس هادشي كله واش تكلمنا عليه
Alors, quelques références bibliographiques وكان تاهي سميتو بالنسبه لي انا ما عرفتش المراجع العربيه كاينه ديال المناهج ولكن انا كاينين هادو ثلاثه ديال لي زوفاج الا استطعتوا كنظن بانهم عندنا حنايا في المعهد ما عرفتش بحثوا عليهم الا كاينين في البيبليوتيك ناسيونال فوالا كاين ثلاثه ديال الكتب اللي كنوصيكم لهم Michel Bou, l'art de la thèse, les éditions de la découverte, à date de 2006. Pierre Mda, méthodologie et guide pratique du mémoire de recherche et de la thèse de doctorat, aux éditions L'Armatan, de 2007. Au pays, le plus récent, du moins, Luc Van Campenhout et Raymond Kivy, manuel de recherche en sciences sociales, les éditions du nom de 2011. هذا إذا استطعتوا أنه كاين وهذه الكتب كتبوا شوية غالية ما كنضحكوش باش تشريوهم ولكن الكتب المنهجية بصفة عامة كتسوى غالية بصفة عامة يعني 1000 درهم في المرة سي بون سجلوا هادشي D'accord. شكرا. نعم تفضل. على ان هذا غادي نعطيه للسيباكي غادي يديرو في السيت ولا شنو؟ صافي غادي نديرو انت مش